ميان هاشم خان، تون مون کي هتي اغوا ڪري ويهاري ته ڇڏيو آ، پر مان اهو مردار جانور آهيان جيڪو ڪهڻ جي قابل به ڪونهي پٽ، ۽ مون مان ڪجهه به ڪونه ورندي، نه ڪو ڪو کڙ تيل نڪرندي بابا، اري ورون تون مون کي اغوا ڪري ويهاري ڇڏيو آ. هن جيڪڏهن مون ڇوڪرن کي اجازت ڏني، توکي ڇيڇاڙي ڦٽو ڪندا. تنهنجي ۽ ٻنهي ڇورن جي ڏندن ۽ واڇن ۾ ايتري طاقت ڪانه اٿئي، جو هن پڪي گوس کي چٻاڙي چٻ چٻ ڪري کائي وڃن. بابا جاني، رونڊو ائين ڪڏهن به سنوت ۾ نه ايندو. مان چوان ٿو اجازت ڏي ته رکونس نڙيء تي لت. وڙي تارا، گول تارا، هاڻي هي نافرمان ڇورو رونڊي خان جي نڙيء تي لت رکندو. الائي ڪيئن ٿو لت رکي. رونڊا، تون مجبور پيو ڪرين انهي قدم کڻڻ تي اسان کي مجبور پيو ڪرين. رونڊا، اسان تنهنجي ڀلائيء جي لاء اتي آياسين ۽ تون وري اتي ئي اسان جي لاء کڏ کوٽي. اڙي اڇا تارا، تون هي مينهن جو واپاري، توکي مينهن جي واپار جي خبر ڪانهي، ماڻهن جي واپار جي خبر ڪانهي. جيڪڏهن نه تون چڱائيء جي ڳالهه ٿو ڪرين، منهنجي ڇوري کي ڪٽڪو ڏنئون، اها چڱائي هئي. فيصلي ۾ منهنجي ڇوري سڱ چٽيء ۾ سانول واري کي ڏنئون. هاڻي ٻڌاء نه، تون پاڻ فيصلو ڪر نه. اها چڱائي هنن ٻنهي ٽوٽن منهنجي پٽڪي ۾ هٿ وڌا، اها چڱائي هئي. واهه جو سائين ٺهي پيو فيصلو ٿو ڪرين. بابا هي جيڪو روندو آ نه مرندي مري ويندو پر سڌرندو ڪونه. اڇا هن پاڏي به ڳالهايو. اک پٽ اک پٽ ڊبل تارا اک پٽ. مون کي خبر آ سانول جي هٿان پنهنجو ٻوٿ ڪٽرائي سڄرائي اچي ته پڻهين کي سلام چئي ۽ وري معتبر جهڙي مون کي ٿو پنهنجا ڏاٺ ڏيکاري. جا بس ڪر آء. مان سمجهان ٿو ته تون پنهنجي بي عزتي ڪرائڻ کان سواء اسان جي ڳالهه نه مڃيندين. اڙي اڙي ڳالهه ته ڪر. ڪهڙي پٽ تان جي ڳالهه مڃان. مان ته پٽ ٽنهي جي ٻوٿ تي ٿو ٿڪيان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.